کیونکہ زیادہ تر دوست جڑے او چاہ پینے پئے۔ دل ماڑا اے سا بھئی شیر خان حضرات نے زور بھی چنگا لایا، مزہ بھی بڑا آیا، اور پروجے والے راجیاں اساں ڈیلی تقریباً محفل چ ہوئی نا۔ پیسے بھی بہت سارے لوگ دینے، یقین کرو نخرہ تے جھلن ہی نہیں آنا۔ لیکن میں داد پیش کرنا اس محفل کے اندر دوستاں نے شیر خانہ کی داد دتی ہے، پیسے بھی دتے، مگر حوصلہ افزائی نے انداز وچ دتے اور شرافت نال دتے۔ مکی اس چیز کی خوشی ہوئی ہے۔ بہت پرسکون طریقے نال علاقہ پروج نے دوستاں یہ پروگرام سنیا ہے اور سننے پئے۔ خصوصی طور پر میں ناں گھننا چاہنا جناب محترم راجہ حفیظ صاحب، راجہ مظہر صاحب، راجہ عثمان صاحب تک دیو سیدہ، راجہ گوہر صاحب اور اسد بھٹی صاحب مرادیال، راجہ عبدالرحمان صاحب، نمبردار واجد صاحب، اور اس پروگرام میں خصوصی کوشش اور کاوش جناب اعجاز کالو صاحب اور راجہ قیصر صاحب، انہاں سارے دوستاں نا بہت بہت شکریہ، بڑی مہربانی۔ کچھ دوست ہے، انہاں کی خوش کرنا ضروری ہے کہ او جڑا ایک شعر سننے ہونے نا بھائی، اک بندے دا دل نہ ٹاہنی۔ کچھ دوست ہے جی، بالخصوص وقاص صاحب، کوئی باہر گئے۔ منگرال صاحب، یہ تساں مہربانی کرنی ہے، ایک کلپ لازمی بنانا، ایک دوست نے انہاں واسطے بھیجا ہے، پھر تساں دی فرمائش بھی نال کرساں۔ جی ضرور، شکیل ستی صاحب۔ سکین، تسکین۔ کیا بات ہے۔ وعدہ تو کیجیے۔ ہم جانتے ہیں۔ تسکین دل کے واسطے وعدہ تو کیجیے۔ ہم جانتے ہیں۔ آپ سے آیا نہ جائے گا۔ تسکین ستی صاحب جی، انہاں نی خصوصی فرمائش اور موہڑہ جنیال نال کوئی دوستانہ تعلق۔ میری مراد جناب راجہ خیام صاحب، یو کے، راجہ ثاقب موہڑہ جنیال، راجہ تصدق، راجہ ارسلان، انہاں دوستاں نی فرمائش سی ایک شعر کہ تخت دل ہے تیری ہی یار زینت، تخت دل ہے تیری ہی یار زینت، جے کوئی اور بٹھایا تے تاں آکھیں۔ تخت دل ہے تیری ہی یار زینت، جے کوئی اور بٹھایا تے تاں آکھیں۔ ایس دل دے گوشے وچ تیرے باجوں، جے کوئی اور پھر آیا تے تاں آکھیں۔ تینوں چھوڑ کے پھر محبوب کدھرے، تینوں چھوڑ کے پھر محبوب کدھرے۔ مرزا ناظم صاحب فرمایا بھائی، ایک بار پھر ناں ضرور گھنی آئے، تسکین ستی صاحب۔ سکین، اچھا، سکین ستی صاحب، یقیناً چونکہ ناں ایسا خوبصورت ہے، اس نے واسطے لب بھی خوبصورت ہے۔ میں سمجھنا اساں اس معیار پر پورے نہ اترنے۔ سکین ستی صاحب، سکین ستی صاحب کی فرمائش کہ تخت دل ہے تیری ہی یار زینت، جے کوئی اور بٹھایا تے تاں آکھیں، ایس دل دے گوشے وچ تیرے باجوں، جے کوئی اور پھر آیا تے تاں آکھیں۔ تینوں چھوڑ کے پھر محبوب کدھرے، جے کوئی اور بنایا تے تاں آکھیں۔ تیرے کوچے توں یاور اک قدم اگے، جے کوئی اور پھر چایا تے تاں آکھیں۔ اور ہن جڑی فرمائش ہے نازک صاحب، سننے والی ہے، توجہ کرنے والی ہے۔ یہ فرمائش ہے میرے محترم جناب راجہ فیاض منگرال صاحب، ثقافت پوٹھوہار چینل، خصوصی طور پر شعر تھوڑا جہا سخت ہے۔ میتھی نہیں خوشامداں ہوندیاں نیں، میتھی نہیں خوشامداں ہوندیاں نیں، جے جفا کرسیں تے جفا کرسیں۔ میتھی نہیں خوشامداں ہوندیاں نیں، جے جفا کرسیں تے جفا کرساں، ساڈے ولوں نہ کوئی امید رکھیا، جے وفا کرسیں تے وفا کرساں۔ سانوں کوئی نہیں لوڑ، پر جے یاری دا بس ادا کرساں، جے کر ستم دی تو ابتدا کرسیں، یاور یاد رکھیاں انتہا۔ جے کر ستم دی تو ابتدا کرسیں، یاور یاد رکھیاں انتہا کرساں۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ شاہ دوست پیر ہے، شاہ دوست پیر ہے۔ ہن ایک باری ضرور شیر خانہ واسطے تاڑی ہونی چاہیے، کیونکہ بہت اچھی محفل اور بہت دل نال کیتی ہے انہاں نے۔ گل پیسے نی نہیں ہونی، پیسے روز محفل چ ہونے، لیکن جس انداز جنہاں دوواں دوستاں نے محبت نال، جوش نال اور پیار نال محفل کیتی ہے، کافی دناں تو ایسی محفل نہیں سی لبھی۔ 10 تاریخ والی، 11 ربیع الاول رات والی محفل بھی انہاں دوواں دوستاں دی بہت کمال دی محفل ہے، بہت ہی کمال دی محفل ہے۔ لیکن اج والی محفل جڑی ہے، اس تو بھی اوپر چلی گئی ہے۔ اللہ پاک انہاں دوستاں کی سلامت رکھے۔ بہت خوب جی، بہت اعلیٰ۔ قیصر کامران کامی عطیہ بھائی نال لگے اور ساڑے بھائی راجہ عثمان غنی صاحب فیصل کلاتھ لدھیانہ۔ انہاں برانکات میرے بھائی راجہ مدثر صاحب، راجہ قیصر صاحب، راجہ بلال صاحب، راجہ شاہ صاحب، جتنے بھی دوست اس محفل وچ موجود ہو، سارے نی نذر ایک گیت، خصوصی نذر میرے بھائی راجہ قیصر صاحب اور کامران کامی عطیہ بھائی نال لگے۔ انہاں دوستاں نی اجازت مطابق چند بول اس گیت نے، خصوصی جات اج جی فضل اللہ میرے بھائی راجہ مدثر صاحب۔ انہاں نی اجازت ہے۔ مرزا محبوب صاحب فخری عطیہ، راجہ ساجد صاحب دلدارہ نے اجازت ہے۔ چند بول اس گیت نے۔ گلہ تیرا کریے۔ راجہ نثار جاوید صاحب۔ اسی مر نہ جائیے، تو دور ہی ہوئے۔ اسی نیڑے آئیے، شاہ کس نے پایا ای، او رنگ اڈایا، او رنگ اڈایا، او دل تیرا کریے۔ اسی مر نہ جائیے، تو دور ہوئے۔ اسی نیڑے آئیے، شاہ کس نے پایا ای، او رنگ اڈایا۔ سکین ستی، حال مقیم قطر اور اج نی محفل نے چیف گیسٹ مدثر صاحب، انہاں نی خصوصی چاہت اور ثقافت پوٹھوہار چینل، راجہ فیاض منگرال صاحب، چوہدری عامر نصیر کلیال، حال مقیم دبئی۔ لو دوستو، آخری ضمن ہے، ایک دو شعر باقی موت ہے۔ اس ساڑے بھائی اور چاسی شہید محمد آفاق نی یاد وچ، جڑے پچھلے 2018 وچ 12 ربیع الاول نے دیہاڑا ہے، انہاں اس دنیا فانی تو کوچ کیتا سی۔ میرے دوستو، موت نا دکھ جڑا او والدین کول پچھنا چاہینا کہ کتنا ہونا۔ شعر میرے بھائی جناب راجہ نثار جاور صاحب نے شاگرد جاوید اقبال ادم صاحب نے ہتھاں لکھے ہوئے۔ کوشش کرساں کہ جس طرح میں شعر لکھے تساں نی خدمت پیش کراں۔ برخوردار محمد آفاق مرحوم آف بروج شریف، چاہت میرے محترم اشفاق صاحب نی، جڑے کہ 21 نومبر 2018 بروز بدھ 12 ربیع الاول اس دنیا فانی توں انہاں کوچ کیتا کہ آتے ہوئے اذان، جاتے ہوئے نماز، آتے ہوئے اذان، جاتے ہوئے نماز، کہ اتنے قلیل وقت میں وہ آئے اور چلے گئے۔ ساڑے بھائی اشفاق صاحب نی چاہت ہے، شعر جاوید اقبال ادم صاحب نے لکھا ہے۔ سرکار فرمانے آنے، لکھدا برخوردار آفاق دیاں وچ یاداں۔ ہائے برخوردار آفاق دیاں وچ یاداں، او اے قلم چلان دا حکم ملیا۔ ایک شعر واقعہ واقعی بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی۔ ایک شخص سارے شہر کو ویران کر گیا۔ آواز کی کیا کیا؟ عیداں تے شب راتاں آئیاں، گھر گھر خوشیاں ہوسن۔ جنہاں بھیناں دے ویر وی ٹر گئے، بوہے بند کھلوسن۔ آواز کی کیا کیا؟ دوستو، اے شعر وی ساڑے بھائی جاوید اقبال الون صاحب نے لکھیا ہے۔ برخوردار آفاق معروف نیازی۔ سرکار فرمانے آنے۔ لکھنا دور طالب علمی وچ یارو۔ ہائے دور طالب علمی وچ یارو، او دتا فیدا جو امتحان سی۔ جتنے بھی مسلمان مرد، بچیاں، بچے، جوان، بڈھے اس دنیا تو چلے گئے، اللہ پاک انہاں کی اپنے رحیم کریم ہونے نے صدقے نال، اپنے محبوب نے سوہنے سچے سچے نائیں نے صدقے نال ساریاں کی اپنی جوار رحمت جگہ عطا فرمائے، ساریاں نی قبر دی منزلاں آسان فرمائے۔ اور اساں تساں ساریاں کی اللہ اپنے اور اپنے حبیب نے صدقے نال راہ ہدایت نصیب فرمائے۔ آخری سمت ہے۔ کلمے پاک نے بول تساں ساتھیاں نی نذر میں کرنا۔ اور دعا کرنا کہ اللہ پاک ساڑے حالاں پر اپنا خصوصی رحم تے کرم فرما۔ اساں نے دلاں چ پیار، محبت، اے مولا کائنات قائم رکھے۔ اس تو بعد پھر میں ساتھیاں کو اجازت دیساں۔ رائے صاحب۔ بھی نال ساتھ دیسن، بہتر ہے آپ تساں سارے دوست بھی جڑے اس پنڈال وچ موجود ہو، تساں بھی ساڑا ساتھ دیو۔ حق لا الہ الا اللہ، یا محمد سرور صلی اللہ۔ حق لا الہ الا اللہ، یا محمد سرور صلی اللہ۔ سارے دوست اٹھی کے نیڑے آئے۔ چھوٹے بھائی، بس سرکار دا جڑا دین ہے، او دین اصل رہ جاسی۔ 1، 2 منٹ، صرف دو بول راجہ محسن صاحب پڑھسن، اس تو بعد اساں اینڈ کرساں اس محفل۔ جی راجہ۔ اور کیا کہ مرزا ناظم صاحب نے اور راجہ محسن صاحب نے اے جڑا انداز اپنایا محفل شیئر خوانی نے اندر کلمے نا، یقیناً اونجی کلمہ ہر بندے کی چنگا لگنا، ساڑا مطلب پہلی اساس ہے مسلمان ہونے نی۔ تے میں سمجھنا شیئر خوانی نی فیلڈ دے اندر جس طرح اس نا آغاز سوہنا سی، اگر اسے طریقے نال کلمے پر اس نا اختتام ہویا کرے اس محفل دا، تو زیادہ مزے نی گل ہے۔ اور اس نے اندر دوران محفل ساڑے کول کوئی جتنی بھی کوتاہی ہونی ہے، جتنی بھی کوئی، انسان خطا نا پتلا ہے، کوئی کمی بیشی اگر رہی جانی ہے تو رب تعالیٰ اس کلمے نے وسیلے نال اساں کی معافی عطا کرسی۔ اور اک دو بول اج پہلی دفعہ پڑھنا سن، لیکن ایاں چمکنیاں چہریاں نال، پیار نال، محبت نال سننا ہے اے دو بول۔ لو دوستو، اصل تیاری نہیں، بڑا خوبصورت کلام ہے تے بڑی مشکل چیز ہے، جڑا اس نے وچ سر اور راگ نا استعمال ہویا۔ میں کول گرانا سا پیا، راجے اور سنی دے نال۔ تے میں کوشش کرنا اگر کوئی سر نا یا کوئی الفاظ غلط ادا ہویا تے معذرت، کیونکہ تیاری نہیں ہے۔ میں ویسے کول گرانا سا پیا تے سنی دے نال۔ میں کوشش کرنا۔ کوشش کرنا ہے۔ سارا بھائی جان۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ نام شایان جہاں مٹ جائیں گے، لیکن جہاں نام شایان جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا۔ حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا۔ فی امان اللہ جی، دوران محفل اساں کو غلطی گستاخی، اللہ سبحانہ۔